او بھائی، زکوٰۃ فطرانہ ݙے ݙتے اساں۔ میں فطرانہ گھنݨ آیا۔ ہاں۔ تیݙی چھوٹی بھیݨ رخسانہ گھنݨ آیا۔ سوہݨیو بھائی، کتھوں آئے؟ اتھوں آیا جتھوں۔ ارے، میں نواں گیٹ بݨوائے۔ اتھوں آیا۔ اچھا، ٻاہروں آئے؟ ہاں، ٻاہروں آیا۔ کیویں آوݨ تھئے؟ کوݨ ہے؟ تعارف کراؤ۔ وستی چوں آیا۔ وستی چوں؟ ہاں۔ اے جیڑھا میں رشتہ چا تے آیا بھلا اوہو ہے توں؟ چاچے رشید دا پتر ہے۔ چاچے رشید دا۔ خوش تھی بھائی، توں ہوندا ہی۔ ہاں، میں۔ میرا مطلب ہے، چاچے پیو ہوندے نا۔ او میں پیرو لوہار دا پتر ہاں۔ کیندا؟ پیرو لوہار۔ او پیرو لوہار دا۔ اچھا، اچھا۔ لوہار دا، لوہار۔ او لوہار دا۔ میں تیکوں پچھاݨ گھدے۔ اچھا۔ بلو ہے نا؟ بلو آ۔ اے، چھوٹے چھوٹے ہوندے ہاسے۔ تھوڑے وݙے کر، اتنے کتی دے بال ہوندے۔ اتنے، اتنے۔ اتنے، اتنے ہوندے ہاسے۔ نہر تے دھاوݨ ویندے ہاسے۔ تیݙا کچھا ٻاہر ہوندا۔ ٻاہر ہوندا۔ میݙا ٻاہر ہوندا۔ ہاں۔ توں روندا کیوں ہاویں؟ پاݨی جھکا ہوندا۔ پاݨی جھکا۔ ہاں، تے نس اچ وڑ ویندا۔ غوطے آندے ہن، غوطے۔ غوطے آندے ہن۔ یار، حالات وݙے خراب تھی ڳئے وستی دے۔ کیا تھئے؟ تیݙی بھیݨ کوں اوئے! لڑوا ݙتے نے سوہرے والے۔ رس تے گھر آئی ٻیٹھی ہے۔ اچھا، گھر؟ ہاں۔ لڑوا ݙتے نے؟ ہاں، لڑوا ݙتے نے۔ تے تیݙی ماسی نہ آئی؟ ہاں، ہاں۔ تسلیمی؟ ہاں، ہاں۔ او رشید تنور والے نال نکل ڳئی ہے۔ نکاح پوا گھدے۔ پہلا بھائی مر ڳیا نا۔ ٹھیک ہے بابا، تنور والے دی لکھی کھڑی ہے۔ ہاں، وستی دے حالات وݙے خراب ہن۔ کیویں، کیا تھئے؟ جݙݨ دی بجلی آئی ہے نا، ہاں۔ روز ہر گھر اچ پکڑ دھکڑ شروع تھئی پئی ہے۔ کیڑھی پکڑ دھکڑ یار؟ سنے ہتھ نال سوئچ لیندن، پکڑے پئے ہوندن۔ کرنٹ لڳدے۔ کرنٹ لڳدے۔ بدلے میکوں ݙے، میں رکھاں، تھک ویسی۔ نہ، نہ، اپݨا اپݨا سامان اپݨے ہتھ تے چنڳا لڳدے۔ یار، توں ساݙا مہمان ہے۔ شہر دا ماحول ہے۔ ہاں۔ اماں میکوں روٹی ٻدھ ݙتے، اڳے ہوٹل توں نہ کھاویں۔ ہاں۔ گردے ختم تھی ویندے۔ میں وستی اچ اپݨا وسل تے ساتھ ٻدھی ودا۔ بہرحال بلو، توں ہݨ اتھاں آ ڳئے اپݨے چاچے دے گھر، الݨ فقیر دے گھر۔ ہاں۔ اتھاں ہرݨ توں تلے کوئی شے نہیں پکدی۔ ہرݨ؟ جی ہاں۔ ہاں، میرا چاچا کݙے ڳئے؟ الݨ فقیر۔ الݨ فقیر۔ ہاں، اوہو الݨ۔ میݙے زبان پھسدی ہے نا، او بلا لام پھس ویندے۔ بلو، ہاں۔ توں صرف اے آکھیا کر، اڳوں میں سمجھ ویساں۔ ہاں۔ ہاں۔ یار، وستی دے حالات بڑے خراب ہن یار۔ کیا تھئے؟ میں آکھیا یار، کتے میں تحفہ چا ونڄاں۔ وستی چوں؟ ہاں۔ کھیر چا آیا۔ وستی چوں؟ وستی چوں۔ خالص۔ میں آکھیا اتھاں خالص کائنا لبھدا ہوسی، گٹر دا پاݨی وچ ہوندے نا۔ اے دبے والے پاݨی والا ہے۔ اے نا۔ کیندا ہے؟ نشیلی دا جھوٹا چا آیا تیرے کیتے۔ نشیلی دا؟ نشیلی دا۔ نشیلی وݙی تھی ڳئی ہوسی۔ او نا، اوویں پسدی ہے۔ پھر؟ قد چھوٹا ہے نا۔ قد چھوٹا رہ ڳیا۔ نسالو ہے نا۔ اے ݙس پہلے کالی ہیندی، ہݨ کیویں؟ چٹی ہے، اوکوں روز واٹر تے دھویندوں۔ چٹی؟ ہاں، چٹی۔ اکھیں کیویں روندیا؟ اکھیں نیلیاں، ماں تے ڳئی ہے۔ نیلیاں اکھیں؟ نیلیاں اکھیں، ہاں۔ مٹھا ہے؟ ایویں ہوندا جو جھوٹا ہے۔ ہاں، جھوٹا۔ ہوں کوں پھیکا ݙیوں ہا۔ نشیلی دا جھوٹا ہے؟ نشیلی دا۔ واہ، میرا یار بلو، اے چنڳا کم کیتے۔ میرا موڈ ہا، میں کہ نشیلی کوں نال گھدی ڄلاں۔ تے گھدی آویں ہا۔ با سارے کہنا منے نا۔ کیوں؟ چھتی تھئی ودی ہے۔ اچھا، لڑدی ہوسی۔ لڑدی نہیں۔ ہاں۔ پٹیندی ہے نا۔ ساݙی کتی دا ناں ہے نشیلی۔ ٻیا تیکوں میں اپݨا کیتا وا۔ بلو، او شرارتاں بھلیا کر وچ چھوٹے والے۔ میں کہ یار، اس تاں وݙی ترقی کیتی کھڑی۔ ترقیاں، تیرے چاچے دے گھر نوکری کیتی کھڑوں۔ ہمت کیتی کھڑی۔ جی آئے دیکھ۔ بس اے جوانے والے کپڑے پہنا ہوئے۔ ہاں۔ اس تاں بوا دا قمیض پئی کھڑی۔ او بوا دا کہنی، میرے سیٹھ گھنوا ݙتے الݨ فقیر۔ سیٹھ دی بوا دا حوصلہ۔ چاچا ہے تیرا۔ یار، بستی حالات بڑے خراب ہن۔ کیویں؟ بشیر پولی دا پتر نا۔ شکورا۔ تے شکورا۔ ہائے، یار اپݨا۔ حالات بڑے خراب تھی ڳئے یار۔ کیا تھئے؟ تقدیر دا کوئی پتہ لڳدے۔ ہائے۔ رات دا شودا ستے۔ ہاں۔ نوجوان چھوہر۔ ہائے۔ تیکوں تاں پتہ ہے۔ یار ہے اپݨا۔ 1 وڄے اٹھیے۔ ہاں۔ ماں کوں آکھیا، ماں، ہاں۔ میکوں بکھ لڳی ہے۔ ہائے۔ تقدیر دا کوئی پتہ لڳدے۔ پتہ لڳدے۔ روٹی کھادے سی۔ ہاں۔ با ولا سم پئے۔ ہائے۔ سویرے اٹھے۔ سویرے اٹھے۔ ہاں۔ ولا کم تے ویندا پیا۔ ہائے، شودا۔ سائیکل چھکے۔ ہائے۔ غریب گھر دا شودا۔ ہائے۔ سائیکل بھڄائی ویندا۔ اوئے ہوئے۔ اڳوں ٹرک آندا پیا۔ ٹرک۔ ایویں آمنے سامنے آئے نے۔ اے بس کر ہݨ۔ کیا وچ رہ ڳئے؟ ڳالھ تاں سݨ۔ جیویں ٹرک آمنے سامنے آئے، ہاں۔ ٹرک ایں مڑیا ڳئے، ہاں۔ سائیکل ایں مڑیا ڳئے۔ تقدیر دا کوئی پتہ لڳے۔ تقدیر دا نہیں پتہ لڳے۔ دکان تے ڳئے، ہائے۔ شٹر کھولیس، ہائے۔ شٹر چاتس، ہاں۔ اندر ڳئے، ہائے۔ استری دا چا تے سوئچ لاوݨ پئے۔ اے، کرنٹ لڳا ہوسی۔ بجلی کائنا ہئی۔ گاہک آ ڳئے، ہائے۔ آکھے، پنچر لا ݙے۔ ہاں۔ دراز کھولیس، پنچر مکے پئے ہن۔ ہائے۔ شودا سائیکل چھک تے بھڄا رکھے۔ بھڄا رکھے سی۔ اڳوں سامݨے رکشہ۔ اے، ہݨ مریا ہوسی۔ اے، آمنے سامݨے آئے۔ اے۔ رکشہ روک کے سواری لاتھی سو ایں ڳئے پیا۔ او شکورا مریا کتھے ہے؟ کتے دا پوترا ماں پیو دا کلھا ہے، تہاݙے گھر وڑ ڳئے تے مرے۔ اوہ ݙسیندا پیا ہم جو اڄ کل اے حالات چلدے پئے۔ شکورا تاں زندہ ہے نا؟ او فٹ ودے۔ مہاراج میری ڳالھ سݨ بلو۔ ہاں۔ رشتے دی ڳالھ میں تیری کر تے آیا مڑی وستی ہے۔ ہاں۔ اے میرے سیٹھ دے جیڑھا او کتھاں ہے میری لنگیتر کتھاں ہے؟ اوئے لنگیتر نہیں، منگیتر ہوندی ہے یار۔ منگیتر، شادی توں بعد جیلے منگیج ونڄے۔ ہاں۔ شادی توں پہلے لانگے ٹاپے والی لنگیتر ہوندی ہے۔ کیا نا، او پڑھے لکھے نے، اے ڳالھ نہیں کرنی اتھاں۔ اساں پڑھے لکھے سے۔ اچھا۔ بلو انجم، ہاں۔ کلاس پنجم، گورنمنٹ پرائمری سکول، رئیس اللہ ݙتہ۔ اوئے، اے ڳالھ او پڑھے، 14 پڑھی کھڑی ہے۔ میں 14 پڑھ ونڄاں۔ ہاں۔ میکوں لبھی نہیں۔ میکوں پنجویں وچ کتاباں مک ڳیاں۔ بہرحال میری ڳالھ سݨ۔ ہاں۔ او بڑے ہݨ ہوشیار تھی ڳئے نی۔ سائیں ہوشیار ہے سائیں۔ ہاں۔ میری ماں آکھے سب کجھ چھوڑ ݙیویں، ہاں۔ اپݨی بچپن دی مانگ نہ چھوڑیں۔ ہاں، ویری گڈ۔ میں وستی کر آیا یارے نال وعدہ۔ ہاں۔ میکوں چھوہر ݙیو، میں ونڄاں واپس۔ کیڑھا وعدہ کر رہے ہیں؟ او یار، جیڑھے یار نے شادیاں کھمدا ریہاں، ہاں، ہاں۔ انہاں کنوں سلامی نہ ونڄ گھناں۔ اچھا، سلامی۔ ہاں۔ بہرحال، اے میکوں ݙیو، میں رکھاں۔ ہاں، کل نہ رکھیں۔ روٹی متاں کتا کھا ونڄے۔ سامان سنبھال تے رکھیں۔ اے رکھی۔ میری لنگیتر کوں سݙوا، کیا جیڑھی تھئی ودی ہے؟ ہݨ وݙی تھی ڳئی ہے، چٹی کھیر۔ اچھا۔ سوہݨی ہے۔ کپڑے پورے پہندی۔ اے چھوٹے لا ہوندے ہاسے، کٹھے کھیݙدے ہاسے، ہوں دی تاں ایویں ہوندے ہاسے۔ او چھوٹے لا دی ڳالھ ہے۔ اچھا۔ ہݨ ٹھیک ہے۔ بند کر، میری منگیتر ہے یا کنجری ہے اے؟ ہر چھوہر دے ڳاوݨ لا ݙیندو، ٻیا تھوڑے ہن۔ او بلو۔ آپ ہو کون؟ ہاں، میں تہاݙا لنگیتر ہاں۔ یہ لنگیتر کیا ہوتا ہے؟ اے جیڑھا شادی توں پہلے آوے ونڄے۔ میں سمجھیندا بلو، ڳالھ سݨو، اصل اچ اے ہے تہاݙا کزن وستی توں ہے۔ ہاں، میں ہݨ کزن ہاں، ہاں۔ شادی توں بعد وزن ہاں۔ کیا مطلب؟ تساں میری کنوار باجی ہو۔ یہ کنوار کیا؟ شادی توں پہلے باجی سݙ سڳدوں؟ کیویں؟ اے ساری زندگی ملیر مسات کوں ادی ادی آہدوں ودے۔ ہاں۔ بعد ٹھاپا۔ اے اصل اچ وستی توں ہے، تہاݙا کزن ہے بلو۔ ہاں۔ تساں چھوٹے ہاوے تے تہاݙے ماں پیو نے آپس وچ رشتہ کیتا ہئی تہاݙا۔ بوچھݨ پوایا نے منگݨی والا۔ ہاں۔ اچھا۔ ہاں، میں تہاکوں دٻݨ آیا۔ یہ کیا ہوتا ہے؟ وستی کتھے؟ گھن کے ونڄݨا ہے۔ ارے گھن ویساں نا، جئی تہاکوں ݙے ویساں۔ ہاں۔ اصل وچ تساں بی بی جی تھی ڳئے ہو وݙے۔ ہاں۔ ہݨ تہاݙی کرنی ہے شادی ایسا بلو نال۔ جی، میرے نال۔ آپ کے ساتھ میری شادی؟ نہیں، نہیں، میں نے نہیں کرنی۔ توں نہیں، تیرا پیو ہی کریسی۔ میری بچپن دی منگ مار کے ہݨ بھائی آکھیا مدن چھوری۔ پینڈو، آرام سے بات کرو۔ توں آرام نال کر، متاں بس مرے ہی صحیح کر۔ بلو، منگیتر ہے تیݙی۔ ہاں، منگیتر ہے تو ہونکوں تمیز سکھا، میں ہوندا سورتاج ہاں۔ او سرتاج۔ او، سور توں ہیں، تاج میں ہاں۔ ہاں؟ میں نے شادی۔ کھول تے ونڄو، ثواب تھی۔ ہاں؟ میں نے تم سے شادی نہیں کرنی۔ توں بھاویں کر نہ کر، میرا موڈ بݨسی، میں کر نہیں سہی۔ تیرے نال ہی کریسے۔ بس میں، او کیوں میکوں رویندی ہے؟ اوئے کو میں سمجھیندا، بلو ڳالھ سݨ، اے شہر وچ رہ ڳئے نا۔ اساں دیہاڑ تلے سے سب کجھ چھوڑ ݙیندوں، اپݨی منگ کہیں سے چھڑیندے؟ ہاں۔ اچھا، ہاں، اچھا۔ میں نے نہیں کرنی۔ کیوں نہیں کرنی؟ اچھا، میری بات سنو۔ اے نوکر! آؤ۔ اے کون ہے؟ کتھے ہے تمہارا؟ کیا ہے اور؟ غلط ہے جو، میرا پیمپر کون چینج کر دیتے؟